الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى۔ اما بعد، ما شما کل مسلمان سرپدیں کہ اے ماہ کہ رمضان ماہ گوشگ بی، اللہ تبارک و تعالی کرا ایشی یک بلاہیں حیثیتے ہا، اور مسلمان ہم اے ماہ توکا چہ ایدگہ ماہانی وڑا سستی نہ کناں، بلکہ آہانی توکا گیشتر نشاط پیداک بی۔ ما شما گندیں کہ اے ماہ برکاتاں کہ مسجد گیشتر پراں، مسجد گیشتر آباداں۔ اے بے شک یک بلاہیں ماہے کہ اے ماہ توکا جہنمی ہم آزاد کنگ باں، اے ماہ توکا جنت ءِ دروازگ ہم پچ کنگ باں۔ اے ہما ماہیں کہ ایشی توکا یک ہنچیں شپے ماں کہ 1000 ماہ ءِ عبادت اور آ یکیں شپ ءِ عبادت انگت ءَ بہتر و شرتریں، ہنچو کہ قرآن پاک ءِ تہا ہستیں۔ اور دنیاوی اعتبارا اے ماہ ہم مارا باز چیز سبق داں، مارا و شمارا صبر دربرائینی۔ ما شما چہ ماہا روچگی ءِ وجہا مئے شمئے تہا صبر و اوپار گیشتر کئے۔ ما شما وتی غریب و نادار و نیزگار و بزگیں مردمانی دردا گیشتر ماریں۔ اے روچا کہ ما پہ شد گوازینیں، پہ تن گوازینیں، ما شما ہماہانی دردا گیشتر ماریں کہ آ ایدگہ روچاں بغیر رمضان ہم تکلیف و تنگیانی توکایاں۔ تو اے بلاہیں چیزاں پہ ہما مردماں کہ آہاں اللہ عقل داتا، بصیرت داتا، آ جیڑنت و فکر کناں، آ احساس کناں، ماراں، اے چیزانی توکا کہ وت گوزاں، گڑا ہمے وڑیں مردمانی کہ آ عام روچاں ہم ہمے حالت توکایاں، آہانی حیالا شرتر کپاں، آہانی دردا شرتر ماراں، آہانی دردا شرتر محسوس کناں، آہانی نیزگاریا شرتر محسوس کناں۔ پرچہ اے ماہ توکا نیزگار و ہزگار، سیر و گریب، آبادین و بزکاریں مردم و مسکینیں مردم درست روچا ہمے تکلیف ءَ یکین ءَ مارگایاں۔ تو اے بلاہیں سبقے۔ اور اے ماہ توکا شیطان بند کنگ بی، ابلیس اور مزن مزنیں ہرچی کہ شیاطیناں آ ہم بند کنگ باں۔ پمشکا ما شما گندیں مساجد آبادتر باں، مردم نیکی ءِ نیمگا گیشتر راغب باں، گیشتر دلگوش اش گوں نیکی گورائیں۔ البتہ لہتے انچیں چیز ہا کہ اشانی نیمگا من لوٹاں لہتے مردم مئے شمئے حیال و گورا ہمے نیمگا ببراں کہ مئے علاقہانی توکا نہ بلکہ گیشتر مسلمان، باز مسلمان ہمے چیزا کنگا کہ اے ماہا سجہیں وہدا پہ نعت گوشدارگا گوازیناں۔ نعت گوشدارگ ءِ جند مباہیں عملے، یعنی یکے نعت گوشداری پرشی گناہگار نہ بی، بلے نعتا چہ شرتریں چیز ہا۔ یعنی اے یک مباہیں عملے، چو کہ تو اے رمضان ءَ گوشدارے یا غیر رمضان ءَ۔ چو نہ انت کہ رمضان ءَ تو نعت گوشدارے ترا گیشتر ثواب رسی۔ البتہ نعت ہما نصیحت وڑائیں، ہما گپ وڑائیں کہ یک مردمے عام گپے جاں، تو آئی ءَ گوشدارے، اگاں وشیں گپے تو چاہے پنتے زورے، اگاں وشیں گپے نہ و غلطیں گپے، نعت ہمے وڑیں۔ اگر آئی توکا واقعتاً شریں کرد، شریں گپ ماں، شریں حبر ماں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ تعریف مانیں، آئی حمد و ثنا مانیں، گڑا شریں گپے، بلے اے نہیں کہ بلاہیں ثوابی کارے، نہ، اے وڑ نہیں، بلکہ مئے علاقہانی گیشتریں نعت چہ شرک و بدعت ءَ پراں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ خدائی درجہ ءَ سر کناں، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ روضہ ءَ انچیں طریقہ ءَ گلایاں، انچیں غیر شرعی طریقہ ءَ حبر کناں، غیر شرعی اشعاراں کہ شریعت ءِ اسلام ءِ ہما مین تصور کہ مردم ءَ دنت توحید ایں، اے گوں ہمائی ٹکراؤ کناں۔ نو اگاں نعت اے وڑینی بو، و رمضان بہ بی یا رمضان مہ بی، آ گناہ ایں۔ اگاں اے وڑینی بو کہ آئی توکا شرک و بدعت ماں و رمضان و غیر رمضان گناہ ایں۔ اگر اے وڑینی نہ بو، آئی ہم چشیں بلاہیں ثواب نے، عام گپ وڑائیں، شریں گپی بو شریں، حرابینی بو حرابیں۔ البتہ اے ماہ قرآن ماہ ایں، قرآن ہمے ماہ نازل بوتا۔ بایدیں مردم گیشتر قرآن بوانی اور آ مردم کہ ونت نہ کن گیشتر قرآن ءَ گوش بداری، ذکر و اذکار نیمگا بیئے، سبحان اللہ، الحمدللہ، استغفر اللہ، لا الہ الا اللہ، ہمے اذکارانی وردا بکن اور ہرچی کہ چہ قرآن ءَ زان ہمائی ءَ بوانی اور زیادہ ہیں اگر نہ زان گڑا گوشدارگ ءِ جہدا بکن قرآن ءَ۔ اور عبادات نیمگا بیئے، نفلی عبادات بکن، تہجد بکن، صدقہ و خیرات بکن کہ صدقہ و خیرات بلاہیں ثواب اے ماہ۔ اللہ پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمائنت، افضل الصدقۃ صدقۃ فی رمضان، کہ بہترین صدقہ ہمائیں کہ رمضان توکا بی۔ اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم بارہا کہ ابن عباس گوشی، کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم اجود الناس وکان اجود ما یکون فی رمضان حین یلقاہ جبریل فیدارسہ القرآن، کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم چما سخی تریں مردمان بوتا۔ اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم رمضان توکا انگہ گیشتر سخی بوتا، ہمے وہدا کہ جبریل آئیا قرآن گوش دارائینتا۔ اور گوشی، فلرسول اللہ صلی اللہ علیہ وسلم حین یلقاہ جبریل اجود بالخیر من الریح المرسلۃ، کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ ترندیں گواتا ہم گیشتر سخی بوتا اے ماہ توکا، کہ ترندیں گواتے کہ چون ژپگا تیزی گوما کہ رسول اللہ خیرات و صدقہ اے ماہ توکا ہمے وڑا گوما ترندیا گوما تیزیا کتا۔ اور ہمے وڑا اے ماہ توکا عبادات نیمگا مردم توجہ ہم بداں کہ اے ماہ توکا یک ہنچیں شپے ہا، اللہ فرمانی، خیر من الف شہر، کہ آ لیلۃ القدر ناما زانگ بی، چہ 1000 ماہا آئی عبادت بہتریں۔ یعنی 80 و چیزے سال یک مردم عبادت بکن اور یک مردم ہمے شپا اگر بگیپت لیلۃ القدر اور آ شپا کہ آ عبادت کن لیلۃ القدر بی بی، آئی نیت صاف بی بی، اللہ رضا بی بی، تو آ چہ ہما 80 سال عبادتا ہم انگہ گیشتریں۔ پرچہ قرآن گوشی خیر گہتریں۔ اور ہمے وڑا عمرہ ایں، اے ماہ توکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنت، عمرۃ فی رمضان تقضی حجۃ او حجۃ معی، کہ عمرہ اے ماہ توکا، رمضان ماہ توکا حجی برابرائیں، یا دگہ روایت توکا کہ حجۃ معی، منی گوما حجی برابرائیں۔ اے بخاری مسلم روایتاں۔ تو چدا معلوم بی مردم نیکی نیمگا بیئے۔ اے ماہ توکا گیشتر کوشش بکن کہ نعت گوش بداری، بلے چو نہیں کہ وتی وہدا پہ ہمشیا بگوازینی۔ اے وڑ نہیں کہ آئی نعت گوش داشت نکو تو آئی وہد پہ قرآن، پہ عبادت، پہ ایدگہ نیکیاں، پہ صدقہ و خیرات، پہ عمرہ، پہ نیکیں کار، غریبانی کمک، غریبانی دبوجی ء، غریبانی سحور ء، غریبانی سرا خرچ کنگ ء، آہانی ایدگہ ضروریاتانی پورا کنگ سرا گوستا۔ اور آئی نعت گوش نداشتہ، نوں آ پریشان کہ من نعت گوش نداشتہ۔ نا، نعت ء چشیں بلاہیں ارزشتے نے۔ پمشا اے ماہ ء وتی ایوکا پہ نعت خراب مکنے۔ نعت خرابیں چیزے نہ، من گوشاں ایوکا اگاں نعت پہ گوست، گڑا تو خرابیں سودائے جنگائے۔ تو نقصان ء سودائے جنگائے۔ پمشا اے ماہ ء کوشش بکن مردم قرآن گیشتر بوانی، قرآن ء گوش بداری اور ذکر و اذکار نیمگا بیئے اور صدقہ و خیرات گیشتر بکن۔ دعا ایں کہ اللہ رب العالمین مارا و شمارا درستاں عمل توفیق بداں۔ وصلی اللہ علی نبینا محمد و آلہ و اصحابہ اجمعین۔